اج آئے ہوئے ہیں جی سرکھی، اتھا اونٹھاں نا میلہ آیا، میلے نی ویڈیو بنائی دساں۔ تے اس لے جیڑی گرمی ہے، او وی صحیح زوراں پر ہے۔ مزید اے کھلتے ہوئے ہیں کلفیاں آلے کول۔ تے گرمی نی وجہ تو اے کلفیاں وی کونی تیار ہوئی رہیاں۔ آنا گرمی زیادہ ہے، تھوڑا ٹائم لگسی کلفیاں کی تیار ہونے کی۔ تساں وقار پردیسی نال نال رہسو۔ ہن جیڑی ویڈیو ہوسی، او تساں کی اگے میلے نی بنائی دساں۔ جناب، بیچ رہے ہیں۔ سر جی، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ سناؤ، صحت ٹھیک ہے؟ میلیاں پر وی کم کرنے ہو، خالی اتھے ہی؟ میں سارا جانے، میلہ پریاگ، موہڑہ شمشاہ، سارا اگے پچھے۔ خیری جیڑا میلہ ہے، اتھے کونی گئے ہو؟ ہاں، سر، اتھے ٹھیک ہے، سر، لایا وا۔ لایا اپنے اتھے؟ لایا وا۔ اج ادھر میلہ سی، ادھر تاں آئے ہو؟ ادھر آئے ہو، کل تکوڑی ہے۔ جلیبی وی ہے، مرسے وی ہے۔ جی۔ کل پھر کوڈی ہے، خیری ہے سو؟ جی، جاساں کل خیری جناب۔ جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اج آئے ہوئے ہیں جی اتھے سرکھی، اونٹھاں نا میلہ آیا۔ وزن لدنے ہی تھوڑا جا ٹائم رہنا، اس وجہ تو تساں کی تھوڑا جی جیڑا سرکھی نا ویو آ نا، او دسی ہونے آں۔ اگے ہن تساں کی دسنے آں، اتھے جیڑا لیمواں نا شربت آ، او بنی رہیا۔ اے میلہ جیڑا آیا، اے سرکھی نے مقام اپر آ۔ تے اونٹھاں نا وزن لدسن، اس نی ویڈیو بنائی دساں۔ اس تو بعد کلفیاں آلے کول آئی گئے آں۔ ہاں دوست، کیا حال آ؟ ٹھیک ہو؟ کیا کیا کون نا ریٹ آ؟ 20، 30، 50، 100۔ 20، 30، 50۔ 20 نی کڑی ہے۔ اس لے جیڑی گرمی ہے، او وی صحیح زوراں پر ہے۔ بہت بڑی بھی مہربانی کری نے بندے تھوڑے تھوڑے پچھے رہو۔ چوہدری نثار کے بندے پچھے۔ گراؤنڈ خالی ہونا چاہیے، مہربانی جناب۔ بسم اللہ، اے اتنا بڑا خرچہ ہے، اتنے دور دراز تو لوگ آئے نے صرف اسے کھانے واسطے، اسے میلے واسطے۔ چوہدری خلیل صاحب آف چھترول آج کشمیر، چوہدری ریاض صاحب آف سرکھی، چوہدری ریاض صاحب آف بڈار، حاجی شریف صاحب آف بڈار، جناب خان ظفر خان رئیس صاحب خادم آباد اور بالفور جناب دیوان فارم ہاؤس بڑا خیال لیبر، چوہدری یاسر صاحب، جناب چوہدری یاسر صاحب آف ٹوٹا، نمبردار راجہ اشفاق پیاری صاحب آف ٹوٹا، کلر سیدہ، جناب حافظ عامر عباسی آف ٹیڑی ٹولیا، جناب راجہ خرم آف ٹوٹا، جناب نمبردار راجہ سرفراز پیاری صاحب، تمام معزز مہماناں کی اہلیان خود میرا، اہلیان سرکھی کی طرفوں ایک انشاءاللہ تمام تر معیار کو اپنے ساتھ، اپنے معیار کو رکھتے ہوئے۔ چوہدری یاسر، دیوان فارم ہاؤس بڑا خیال۔ ماشاءاللہ، شہباز کرے پروا، استاد فنکار، استاد جمعہ یونی، استاد جمعہ خان یونی۔ ایک اور دو، استاد جمعہ خان یونی، ویری گڈ۔ ایک اور دو۔ اے جمعہ، جمعہ، او جتیا، جتیا، جتیا۔ ارے، ارے، ارے۔ اٹھ لیو بھائی، اٹھ لیو۔ اے آگے ہٹ جاؤ۔ معزز سامعین گرامی، یہ وہ اونٹ ہے جس نے پاکستان میں 170 کلوگرام وزن اٹھا کر پورے ملک کا اعزاز حاصل کیا۔ اس کے بعد 180 کلوگرام اٹھایا گیا، مگر بھاگیہ نا مقدر وہ اونٹ ہاں زندہ نہ رہا، مگر اس وقت تک اس اونٹ کا وزن کسی اونٹ نے نہیں اٹھایا۔ اسے کہتے ہیں کنگ غازی کی شریف۔ اس پہنچ چکا ہے جناب، انشاءاللہ کامیابیوں سے ہمکنار ہوگا۔ یہ اللہ بہتر جانتا ہے، یہ اللہ بہتر جانتا ہے۔ اے بھائی، اس سائیڈ والے، برائے مہربانی پیچھے ہو جاؤ جی، پیچھے ہو جاؤ۔ گراؤنڈ چھوڑ دیں جی، گراؤنڈ چھوڑ دیں، گراؤنڈ چھوڑ دیں۔ میدانوں پہ آگے بڑھتا ہے یار۔ اللہ آپ کو سلامت رکھے۔ ہاں، ہاں۔ گیم جو ہوتے ہیں وہ آنکھوں سے دیکھی جاتی ہے، پیروں سے نہیں۔ گیم اللہ نے آپ کو آنکھیں دی ہیں دیکھنے کے لیے، تو پھر آنکھوں سے دیکھیں نا، آگے آگے قدم کس لیے بڑھاتے ہو؟ قدموں سے مت دیکھیں، گیم آنکھوں سے دیکھیں۔ جناب دے سامنے مکمل وزن 20 من رکھیا جا رہیا جی۔ نکا شہباز۔ چوہدری رشید صاحب نا ملکیتی اونٹ۔ اللہ حامی و ناصر۔ یا اللہ دے کامیابی۔ یا اللہ خیر، یا اللہ خیر۔ یا اللہ مدد۔ یا اللہ خیر، یا اللہ خیر۔ وزن ہے جناب مکمل 20 من۔ چوہدری رشید صاحب نا ملکیتی اونٹ۔ بامقام خورد پیراں، اللہ حامی و ناصر۔ یا اللہ خیر۔ نصر من اللہ، فتح قریب، یا اللہ دے کامیابی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بہت اچھی پرواز ہے اس، ماشاءاللہ۔ زندہ باد، نکا شہباز۔ چاچا بزی خان، زندہ باد۔ مبارکاں جی، زندہ باد۔ چوہدری ذوالفقار بھٹو صاحب دی طرفوں مبارکاں۔ چاچا بزی، زندہ باد، زندہ باد۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سارے جلے دی طرفوں مبارکاں۔ جتنے بھی کرو اپنی اپنی جگہ بیٹھ جاؤ جی۔ اے جی واہ۔ سید محبوب شاہ صاحب زندہ باد، حوالدار راجہ۔ قاضی جی، جیہڑا ہن اونٹ وزن جاسی، جی، جی۔ تے کیا انعام آ؟ چار موٹر سائیکل تے بیمار ٹرافی۔ 36 من 20 کلو وزن جان ہوسی تے چار موٹر سائیکل انعام ہے۔ اچھا، ایک گل ہے بھائی، اللہ تہانوں سلامت رکھے۔ تہاڈی دھرتی کشمیر دا نام پوری دنیا چ، ورلڈ چ نام ہے۔ اللہ یہ جنت بے نظیر دھرتی کو آباد رکھے، تہاکوں آباد رکھے۔ میں ایک درخواست کر رہا ہوں، تہاڈا مہمان ہے۔ جس نے نیت نال نبی تے کلمہ پڑھا ہے، وہ بندہ گراؤنڈ چھوڑ دے، اللہ تعالیٰ نے تو علاوہ۔ جنہاں کلمہ نیت نال نہیں پڑھا، وہ اگے آ جائے۔ مہربانی، مہربانی فرماؤ، میں نکل جاؤ۔ وزن چ آسی جی 36 من 20 کلو۔ زندہ باد، زندہ باد، 1000 روپے شاہ حافظ کی کامیابی کے لیے، کہ اللہ تبارک و تعالیٰ اسے کامیاب کرے۔ انعام جناب۔ جیہڑا اے گراؤنڈ آ، عوام نال فل ہوئی گیا۔ ننھے مجاہد، کنگ آف کشمیر اور شہباز کے والے۔ اور جناب سامنے اس وقت اور خاندان شہباز، مالکی دے ہو جناب چوہدری مہربانی کرو، مہربانی کرو یار، یا کہیں جاؤ یا گراؤنڈ توں باہر ہو جاؤ جی۔ بار بار درخواست کر رہے ہیں جی، مہربانی کرو، یہ دوسرے لوگوں کو ٹکر دو جی۔ یہ بھی تو مل رہا ہے۔ جمعہ خان جمعے والا، جمعے والا، جمعہ خان جمعے والا، کنگ آف کشمیر، فخر پاکستان۔ میدان کی زینت بن چکا ہے جی۔ اللہ کامیابیوں کے ساتھ ہمکنار کرے۔ ماشاءاللہ۔ کنگ آف دی کشمیر، وجود چھوٹا مگر پاور بہت موٹا۔ ماشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ إياك نعبد وإياك نستعين۔ اٹھتے ہیں شاہ سوار میدان جنگ میں، وہ طفل کیا گرے جو گھٹنوں کے بل چلے۔ وزن پیچھے آ گئی استاد نندو، وزن پچھلی سائیڈ سے۔ وزن بالکل پیچھے۔ شہباز، یا اللہ تو دمساز، تو ہمراز، تو ہے سب کو تو۔ ماشاءاللہ۔ اور معروف ملک جمعہ جوڑی۔ وزن چ آسی جی 36.5 من۔ تکنے آں کامیابی ہونی نہیں۔ چار موٹر سائیکل انعام ہے۔ حسبی اللہ، حسبی اللہ، حسبی اللہ۔ مقدر۔ اللہ دیا سوہنیا محبوبہ گل تیرے بنایا بندی۔ شائقین میلہ، جانوار بھی تگڑا، مالکاں دی محنت بھی تگڑی۔ اگلا اونٹ لاؤ جی، اگلا اونٹ لاؤ جی۔ شاشی خان پٹھان ولد نواب خان پٹھان ڈڈیال، کشمیر، اونٹ دا ناں ہے فخر ڈڈیال ولد للہ یاسین، کمال 37 من جی۔ اگلا اونٹ لاؤ جی، مہربانی کرو، اگلا اونٹ لاؤ۔ بھائی مہربانی کرو، جتنی بھی انتظامیہ کمیٹی ہے، گراؤنڈ خالی کرو، اجے اونٹ ہے پچھے۔ بھائی مہربانی کرو، جانی میلہ اگر کوئی اعلان ہے کہ جس بندے خوشی نال گھر جانا ہے، رسیاں تو باہر جا سکتے ہو۔ کوئی بندہ گراؤنڈ وچ نظر نہ آسی۔ آ جاؤ، آ جاؤ، تسی بھی سجے کوشش خیر کرو، اے تسی بھی اتھوں ہٹو پچھے۔ معزز مہمان بڑے بڑے دوروں آئے، میلے تو سب اپنے اپنے مدد وچ لگے جاؤ، پچھے ہٹو۔ کوئی بندہ گراؤنڈ وچ نظر نہ آسی ہن۔ اے اونٹ وزن چ آسی 37 من۔ 37 من۔ ماشاءاللہ جی، شائقین میلہ، فالتو بندے مہربانی کرو، گراؤنڈ کو بہہ جاؤ جی۔ فرق وزن لیا جا رہا مکمل 37 من۔ جی مہربانی کرو جی، فالتو بندے مہربانی کرو۔ بیٹھ جاؤ، چوہدری محمد ارشد صاحب، مہربانی کرو، بیٹھ جاؤ۔ راشد صاحب، تشریف آ جاؤ۔ وزن جی 37 من۔